ميرپور ماٿيلو جي assistant commissioner doctor Rana Haseeb Ramzan ul Mubarak جي حوالي سان شهر جي مختلف مارڪيٽن جو دورو ڪري دالن، سبزين ۽ گوشت جي قيمتن جو جائزو ورتو. ريٽ لسٽ جي خلاف ورزي ڪندڙ دڪاندارن تي ڏنڊ لڳايا ويا. اي سي ميڊيا کي ٻڌايو ته ڊي سي گهوٽڪي جي هدايتن تي رمضان آرڊيننس تحت ڪارروايون جاري رهنديون ۽ وڌيڪ قيمت وصول ڪندڙ جا دڪان سيل ڪيا ويندا. هن شهرين کي اپيل ڪئي ته شڪايت جي صورت ۾ سندس آفيس سان رابطو ڪن. ناظرين ميرپور ماٿيلو جي assistant commissioner doctor Rana Haseeb Ramzan Mubarak جي حوالي سان شهر جي مختلف مارڪيٽن جو دورو ڪري دالن، سبزين، گوشت ۽ ٻين شين جا ريٽ چيڪ ڪيا.